الزول في اللوان القبائل تقبايلين سو مثلا توجور لو كومبا كونتينيو كونسيرنون تقبايليس فين يعني ثلاث تقبايليس كونسيرنون نوتر لونغ ماتيرنيل ثقي سي لا سويت لا فيديو نيشيا جي ان بو بوتيتر بليسي كيلكو زيميغري مي كان وليد دينيغ جو لي كومبرون فاهمة سن بلي سي الميليو وين سي الميليو كل يوم ماك لنا على كل حال لي زيميغري يدير ربان راونسن ils ont éduqué leurs enfants kabyles, سنة تقبايليس je le sais mais زعما الدنيا plus de 50% des couples kabyles راونسن سنرا c'est dû au milieu, c'est dû à ça, c'est dû à ça, c'est dû à ça. Mais sur فتي كان juste كان تكتين ولا تفكير سي مون idée il y a une autre solution. ثلا ثلاث نظام القبائل. Alors, puisque c'est un phénomène vraiment difficile à maîtriser, je reconnais, c'est un phénomène difficile à maîtriser, qui نقارن على حسب المليون، على حسب مرات فغان وين، mais c'est une solution. Alors, كاينين نفكر انت لا solution. باش ثلاث je lance un appel du moment que c'est dire en France, au Canada, en France, au Canada, surtout au Canada que les Français, de la communauté kabyle, il y a des écoles pour lire l'arabe. Normalement, c'est officiel. Il y a des écoles pour lire l'arabe. Voilà. Il y a des écoles, des écoles, le gouvernement algérien qui paye juste puisque le phénomène pour maîtriser le phénomène c'est difficile à maîtriser. Voilà, c'est le milieu. Je lance un appel à toutes les associations kabyles berbères de France, du Canada, l'italien de la communauté kabyle, l'Espagne, en Amérique, même en Amérique. Je lance un grand appel à toutes les associations de taper sur la table à que l'État français, l'État canadien, des classes. Des classes. Chaque département, pas mal de coin de Rachir, نخدم دي كلاس وذيلي قبايلي يغران تقبايلي تقورانت تقبايلي يغران تقبايلي تقورانت يسن تقبايلي تقورانت ديس اتخدم تقبايلي اثنين غادي يخدمو قبايليين البروف ناخذين 65 بروف كيف والصغاران ايزون فون افيشي فون لونسي دو انترنت اتو لي كابيل كسان راونسن والسن تقبايلي اضروحن ضغرن أذلمذن تقبايليت de 5 ans jusqu'à 10 ans. Ça veut dire ils vont commencer la crèche après première année primaire, deuxième année, troisième année, quatrième année, cinquième année, sixième année, le maximum sixième année. On n'a pas dit uniquement ils vont apprendre le kabyle. On n'a pas dit après le CM khati, c'est normal. Tu ne vas pas imposer les langues de sciences, mais juste l'apprentissage de la langue kabyle. Je lance un appel à toutes les associations, et surtout de France, la communauté kabyle. Je lance un appel à toutes ces associations de créer des écoles, des écoles en arabe, et créer des écoles en kabyle, des écoles, des classes, chaque département. Et Marseille, par exemple, 5-6 classes. Ils vont faire appel à l'Qbaïl, ماشي ذي العيب وين يبغانا دي شكاع مش pour apprendre الكابيل دي شكاع juste كانت تحفظن تلمذن de 4 ans jusqu'à 10 ans 6 ans
يدير بروف يسلم تقبيلي تقران تيلي دير بروفيسور ديس البروف ني يربح يفدي خديم ثا بروفيسور ني كيف انا تروفي ان بولو سي اون تري بون شوز القبايل. Il faut taper, c'est ça le travail des associations. Mais chez les associations sur je remercie toutes les associations Je remercie toutes les associations, mais Canadiens, mais Français, ils concernant mais ça la vérité est oubliée. Parce que l'avenir de notre race, c'est notre progéniture, c'est pas nous. Nous, الساقين لا أزكى ولا شا كي سينا معتوب الساقين اللي غازكى ويسن أشد صح ذا بروجينيتور ما تسيلي لا رولاب دغا باسكو خاطر أشد صح ذي الدونيس c'est la langue pour que notre langue ne soit pas disparaître comme les langues pharaoniques, comme la langue pharaonique, comme la langue aztèque, comme d'autres langues qui sont disparues. Et maintenant, par exemple, il faut, on est responsable de nos progénitures. Même Zaghi ولا même Zaghi ماشي كان j'ai taquiné les immigrés. Même j'ai taquiné Zaghi, il y a des Kabyles, Zaghi des Kabyles, Argazis Kabyles, Samtodis Kabyles de naissance l'an ما تشطش من l'an تلاوين تربي دميس والراويس اللي تربي de naissance en français. Non, c'est pas du civisme madame, c'est pas du civisme. Il faut que tu saches que c'est pas du civisme. إني عصيت بلي ثلاث تقبايليت ذاك الروج سي ان تريزور دي تريزور إلاق أش نخدم ان بروتيكسيون نصح فوالا ذاك سي une petite vidéo كان je lance un appel et partager à fond dans tous les groupes on appelle toutes les associations de faire ça. Si vraiment en cas de force majeure, en cas l'État français, l'État canadien, l'État italien, elle ne voulait pas accepter ça, peut-être notre gouvernement, ils vont lancer, ils vont les appeler, ils vont appeler les gouverneurs à Guinée français dans le Canada, il ne fallait pas leur faire ça. Vous pouvez même القبايل مثلا une vraie solidarité فيك نسد que nous nous aimons فيك نسد القبايل ما en cas de force majeure كي الدنيا تزمرم vous pouvez quand on veut on peut avec une grande solidarité à tous les patrons kabyles qui sont خلاق زريمن qu'ils vont cotiser sur l'ouverture. S'il faut, il faut louer des salles avec des cotisations et faire des classes à Guinée ou Indien. Et avec des cotisations, ils donnent la charité à un ouvrier simple a dit que 50 euros, 20 euros, 10 euros. Tu donnes, tu verses 20 euros par mois, 10 euros par mois, ça suffit. Mais oui, c'est un tu les donnes 20 euros par mois, 10 euros par mois, qu'est-ce que c'est? الحاجة اللي أتسوي ضجرم قرآن أتسوي ضجرم قرآن ريل ونغمى جوزي c'est pour garantir notre langue à ne pas disparaître القبائل وراو ثيلانان وان إيشي رامي والدنيا ثقباليس ذاك الروج إذا فيديوني عدنا غاوني بلي ثقباليس ذاك الروج سي ان تريزور إما كنوني الدنيا الشيميا الشغار أيغار إيواشو كل أول شاك مو يساكتمو دمو دو ميم سونس ولاش دينا غاينات فاوني دارلو غانوترمو مارستينيض الشغار سي بوركوا مارستينيض où tu vas aller
استقباليت غزا كان ربي يا ربي سيما ما نجا ثلاثة مثاقي غاس ديسباري ولا خاص نخدم في محرمي خاص كان اون متر دي فولار ونرنو الجار اي سي كراف ما سيضيون اوتيفا انت راه تروحها ساني راه تروحها انيثا راه تروحها اني ورا تروحها 4 ولا توجورا لو مينيموم دي مو اتشوف ساسي المينيموم ويونا قال لك جيسترا ثلاث تقبايلات باسكو سا 37 لتر الفابيتيك اش يداوذا المينيموم اتشوف دو نطروا سي كراف ايه الور الى عنان ون اتو ليز اسوسياسيون قلنا في فرنسا على كابيل فرنسا بربر اوروبيا وين الها كوين خدمه ما حودوا واحد في الاول معنا ماشي كان لي زاسوسياسيون سورفتي الدنيا ولا كاع فهم سليثني يدي فرورين ديال الصح رغرس نوثني تلها كان يصح يفو با تومبي سور لو جو دو بوفوار اما تبدي ولا كي بوريان ماشي كان لي زاسوسياسيون سورفتي هذا تفهم ماشي كان لي زاسوسياسيون شطح ورديح ماشي الفايدة كان زعما لابيمون وين إلا لابيمون برديمون طري ماشي الصح سي لا لونغ سي لا مانتونونس سي لو مانتيان دو لا لونغ القبايل إوا سازكا يمكن يهضر سي بور لافونير دو نو بروجينيتور ربي ذايا كان راوني الدنيا ما استغفر غير اللول ما قرزاغ الحمد غير اللول هذا يا القبايل أحدو فلان وين ثاني مرسن وين بون كوراج أنا وين خمس لابالاكي أكو ويدي يخدم نشري ذا درنون أي تبعنا تخمن لابالاكي إلى أنا كدا حمد كشيني اسمح سيسنا كيد الغاشي أدا حمد بركان حبيبي إلى أنا كاميروش أكن مثلا من القبايل إلى أنا كاميروش إلى أنا كحدوش زلال إلى أنا بلا مدراني دكاتو أكو مراد ساد دي باريكريتور أكو زريغا كن ملان أما جدا قادك خمس دوك لابالاكي فليزاس أنوالي ذغان أنوالي فوتر ترافاي أليز أسوسياسيون إي سي كوم سا أو تزر مساقرون فوالا فوالا سي كوم سا سورفتي يوم يلو دير غير وكي يخدم نسري ثاثا وانا ندرا اكو اكن مالان سورفتي ما يلو وين تشوف يتشر المخ يقوى الحير ذي قولاون كل يوم ذا شو ثيوغن كل وذا شو ديتمني ويوظن وذا المحاين ومسكين يسداين ويخدم ثوها تاليا تخيل كاين ويون صفضان غاو كيم الطاون في كارثة ثانواليا ماشي سنة ماشي ثلاثة أقوان تفلاغ ثلوفا ماشي ثيوثا سيد نحكو يجرح ورثرنا ثاسا ولا ما خاص نتصلصا مدن مكتين بغا نترو القبايل مولود جاب تسيس يقارنها شتانا كي قاعد دار اللي يقرز نغا معليش ماذا قد يسن زران ما سيتياسيون لكن قارن استقباليت يقوغني ركزني رسلون معناك جمون فود ما في جمون فود تو كنيسي كيما انتراس تثلاثي ذي ذلسينو ذا كيلتورينو اكيل نو ديسباريس با إذا كان القبايل أحد واحد فلان في اللون بارتاجي أفون هذا لا تتم الشغل كين إلى عنوان فكان سدغان والي دغا فوتا سوليداريتي القبايلة وكان سداه واه دغا ثولا ديفانس صح كني سينا سليمان عزام في لماني بون كوراج